واه سائين واه، واه واه ٻيو. مٽيء جو مجنو، نار نالي ٿي اچان. مٽيء جو مجنو، نار نالي ٿي اچان. واه سائين واه، مٽيء جو مجنو، نار نالي ٿي اچان، نار نالي، نار نالي سائين ٽوهه نٿي چوي. اڃا به اچي سائين. نار نالي سوپاري نٿي چئي. اڃا به اچي. نار نالي چاقو نٿي چئي. اڃا به اچي. نار نالي جڳ ڪو گلاس نٿي چوي. اڃا به اچي. نار نالي ڪو پيار محبت نٿي چوي. اڃا به اچي. نار نالي سائين ڇا ٿي چئي؟ نار نالي ڪو حاڪم ڪو سگهڙ نٿي چوي. اڃا به اچي. نار نالي ڪو سائين گيت نٿي چوي، ڪو ڳائڻ ڪو گانو نٿي چوي. اڃا به اچي. واه سائين واه، مٽيء جو مجنو نار نالي ٿي اچان، مٽي جو مجنو، واه سائين واه، مٽي جو دلو نٿي چوي. اڃا به اچي. مٽيء جو سائين ڪوپ نٿي چوي. به اچي. مٽيء جو ساسر نٿي چوي. اڃا به اچي. مٽيء جو سائين ڇا ٿي، مٽيء جو ڪو ڍڳ نٿي چوي. اڃا به اچي. مٽيء جو ڪو ميٽ نٿي چوي. اڃا به اچي. مٽيء جو ڪو در ڪو دري نٿي چوي. اڃا به اچي. مٽيء جو ڪو سر نٿي چوي، ڪو سڪڻ نٿي چوي، ڪو آلي ڪو پنوڙو نٿي چوي مٽي جو. اڃا به اچي سائين. واه سگهڙ واه، واه واه ٻيو، واه جي سوکڙي ڏنئي ٻيو. مٽيء جو مجنو نار نالي ٿي اچان. مٽيء جو مجنو نار نالي ٿي اچان. نار نالي ٿي اچان. نار نالي ڪو سائين پيار ڪو محبت ڪونه ٿو چوي. اڃا به اچي. نار نالي ڪو سڏ نٿو چوي، ڪو هائوڪار نٿو چوي. اڃا به اچي. نار نالي ڪو ننڍو ڪو وڏو نٿو چوي. اڃا به اچي. نار نالي ڪو حاڪم نٿو چئي، ڪو بادشاهه نٿو چوي. به اچي. واه سائين واه، واه جي سوکڙي سائين هڻي ٻيو. مٽيء جو مجنو نار نالي ٿي اچان. نار نالي سائين ڇا آهي؟ نار نالي، نار نالي ڪو کائڻ ڪو پيئڻ ڪو اڃ ڪو پاڻي نٿي چوي. اڃا به اچي. نار نالي ڪو شهر نٿي چئي، ڪو ڪپڙو نٿي چويس. اڃا به اچي. نار نالي ڪو سائين ڪو ويهڻ ڪو اٿڻ نٿي چويس. اڃا به اچي. ڪو کلڻ ڪو روئڻ ڪو لڙڪ نٿي چويس. اڃا به اچي. وڃ ڀڻا جا پٽ اڃا بچايو اٿئيس. اڃا بچايو ٿو ڀلا ويجهو آهيون پري آهيون. اڃا پري آهين. ال ڀڻا جا پٽ واه سائين واه، مٽيء جو مجنو نار نالي ٿي اچان، مٽي جو مجنو نار نالي، نار نالي سائين ڪو هاهاڪار نٿي چويس. اڃا به اچي. ڪو سائين چاچو مامو نٿي چويس. اڃا به اچي. نار نالي ڇا ٿي چويس؟ نار نالي ڪو سائين اچڻ ڪو وڃڻ ڪو ڌڪ ڪو بجو ڪو نٿي چويس، ڪو وري نٿي چويس. اچي رک هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي وري. نار نالي وري. وري. واه سائين واه، تاڙي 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 تاڙي. سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو، صفا چريو ڪري ڇڏيو اٿو. ها سائين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ها سائين مٽيء جو ٿئي هٽ، نار نالي ٿئي وري، چي ٿي هٽي وڃ مجنو وري ٿي اچان. واه سائين واه، واه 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 واه، هي سائين ليلا مجنو آ. ليلا مجنو. مٽيء جو هٽ. هٽ. نار نالي وري. وري. چي ٿي هٽي وڃ مجنو وري ٿي اچان. وري ٿي اچان. تمام زبردست سکڙي جنهن پيارا دوستو هي ڳجهارت ڏني سنڌ جو اسان جو ننڍڙو هڪڙو سگهڙ آهي هن کي بلڪل بلڪل تيار ٿي ويو آهي ۽ ڳجهارتون به اهڙيون ٿو هڻي جو چريو ڪيو ٿو ڇڏي روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني پيارا دوستو توهان کان پهريان وانگر اسان جي ننڍڙي رڪويسٽ آهي ته هن اسان جي چينل حاڪم پاڪستاني کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا ۽ هن وڊيو جي پنهنجي راء لازمي ڏيندا جيئن ته پيارا دوستو اڳتي توهان کي سٺا سٺا وڊيو ائين ٺاهي ۽ توهان جي اڳيان پيش ڪيون. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.